دوستو هاڻي جيڪا شخصيت توهان سان روبرو ٿيندي، سنڌي سماجڪ جيون هجي، سنڌي سماج هجي، هندي فلم انڊسٽري هجي، انهن جو سڀني سان ڏاڍو پيار جو ناتو آهي ۽ هنن جو نالو پيار سان ۽ عزت سان وٺيو ويندو آ. شبدن جا ڌڻي هر ڪنهن انسان جي مدد جي لاء هر دم هميشه حاضر، جنهن تي اسان ڪڏهن به ڀاڙي سگهندا آهيون، ڪنهن کي به تڪليف هجي اسان کي خبر آ ته اهي شخص هميشه حاضر هوندا، Very Supportive، انهن کي مان پيار سان سنمان سان گهرائيندس، اهي آهن سهيوڳ فائونڊيشن جا ۽ گلوبل سنڌي ڪائونسل جا چيئرمين اسان جا پنهنجا سڀني جا پنهنجا ڊاڪٽر رام جوهراني جي. نمستي. نمستي انڪل دادا شام. دادا شام دادا شام ڪيئن آهيو سڀ ٺيڪ آهي؟ بلڪل ٺيڪ انڪل بلڪل ٺيڪ دادا دادا سان تان جو چڱو ملڻ ٿيندو هو مونکي خبر آ رام انڪل ۽ جي گهڻا ئي بلڪل بلڪل پوني ۾ به تان دادا وٽ ايندا ها گهڻن ئي جي جي فنڪشنز ۾ مان توهان کي اتي ڏٺو هو ۽ جڏهن دادا بامبي ايندا ها ته هتي وڏا فنڪشنز آرگنائيز ڪرڻ ۾ توهان جو تمام وڏو يوگدان هوندو هو ته دادا سان توهان جو تعلق ڪيئن ٿيو توهان ڪيئن مليا دادا سان ۽ انهن سان توهان جو ڪهڙو توهان جو آزمودو توهان جا پنهنجا ويچار دادا سان توهان ڪيئن سمي گذاريو ٿورو اسان سان شيئر ڪيو. ڪاجل جي پهرين ته توهان جي مهرباني توهان مون کي هتي اچڻ جو موقعو ڏنو. دادا جي مهرباني. دراصل منهنجو دادا سان جيڪا پهرين مون کي آشيرواد ملي دادا جي مبارڪ هٿن سان اها لڳ ڀڳ نوي ٻيانوي جي آس پاس هئي جڏهن مون کي هيمو ڪالاڻي اوارڊ ڏنو ويو انٽرنيشنل سنڌي پنچائت جي طرفان ناري گرساني جيڪي ان جا پريزيڊنٽ هيا اتي دادا سان منهنجي ملاقات ٿي تنهن کان پوء اهي ملاقاتون وڌنديون رهيون ۽ دادا جڏهن بامبي ايندا ته منهنجي بلڪل گهر جي سامهون رهندا ته اتي به شام جو ملاقاتون ٿينديون هيون. مان اهو ٻڌائڻ چاهيندس ته هيء هڪ اها شخصيت هئي جي مون کي انڀو آهي ته الڳ الڳ دورن ۾ ڪيتريون ئي عظيم شخصيتون جن ۾ مهاتمائون، سنت، درويش ۽ ساڌن جنم ورتو. ان مان اڄ جي هن دور جو جيڪو اسان جو ساڌو ٽي ايل واسواڻي صاحب آهي، ان جي چرنن ۾ دادا جي پي واسواڻي پنهنجي سمورو جيڪو وجود آهي، انهن جي چرنن ۾ نشاور ڪري ڇڏيو هو ۽ ان جي تياڳ، تپسيا ۽ ان جو جيڪو ٺهراء هو دادا جو، اهو سچ پچ آفرين آهي. دادا پنهنجي جيڪو آتمڪ گيان آهي، ان سان ڪيترن ئي هزارن لکن اساٽيلن کي انهن جيڪي ان ۾ ڀٽڪيل هيا، جيڪي اسان جا ڀٽڪيل پائيندڙ ها، انهن کي روحانيت جي راهه ڏني ۽ پرماتما جي وجود جو احساس ڏيارايو. پر مون کي وڏو انڀو جيڪو مليو دادا سان مون جڏهن گلوبل سنڌي ۽ سنڌي سرويچ ڪتاب جڏهن ان جي سلسلي ۾ مون دادا سان ذڪر ڪيو ۽ دادا سان گفتگو ڪرڻ جو مون کي موقعو مليو تڏهن مون دادا کان ٿورو ويجهو آيس ۽ جيڪي هنن اهي جواب ڏنا، اهي جواب پڙهي مان سمجهان ٿو گهڻن ئي ماڻهن جي پنهنجي زندگي جيڪا آهي چينج ٿي وئي هوندي، منهنجي ايٽ ليسٽ مون کي ايترو انڀو آهي ته دادا جا جيڪي اهي وچن هيا، دادا جون جيڪي سکيائون اهي ته بيشمار هيون ان گفتگو ۾ پر مان چار پنج انڀو پنهنجا هتي بيان ڪرڻ چاهيندس وقت جي حساب سان. سڀ کان پهرين مون دادا کان پڇيو، دادا توهان هن روحانيت جي هن آتمڪ دنيا ۾ ڪيئن داخل ٿيا؟ توهان ڪڏهن پرويش ڪيو؟ دادا ٿورو مسڪرايو، چي رام مان ائين نٿو چئي سگهان ته مان هن روحانيت جي دنيا ۾ پهتو آهيان، ها مان ڪوشش ڪري رهيو آهيان ان اميد سان ته منهنجو گردي مون کي هڪ ڏينهن ان لائق سمجهندو ۽ مون کي ان دنيا ۾ اچڻ جي اجازت ڏيندو. مون کي منهنجي گرديو چيو آهي ته جنهن ڏينهن اهنڪار مرندو، ان ڏينهن ايشور پاڻ ئي پرڪٽ ٿيندو. ته مون دادا کان پڇيو، دادا ڇا ايشور آهي يا ايشور آهي؟ چي رام تون پڇين ٿو ڀڳوان آهي، مان ٻڌايان چوان ٿو ته ڀڳوان ڇا ناهي؟ ڀڳوان جي طرفان هڪڙي ناياب سوکڙي، هڪ نرم، پوتر ۽ پاڪ دلين کي مليل آهي، اها آهي وشواس. توهان ٻاڏائي ڪري اها سوکڙي سائينء کان، پرڀوء کان وٺو ۽ ان سائينء سان ملڻ جي توهان پياس توهان جي وڌندي، اها اڪير وڌندي. ان وڌڻ سان توهان جي اکين ۾ جيڪي آنسو ايندا، جيڪي توهان جي اکين ۾ ڳوڙها ڳڙندا، جيڪو آب ايندو، پاڻي ايندو، اهي توهان جي دل تي جيڪو گمان جو جيڪو دز آ، ان کي ڌوئي صاف ڪندو ۽ پرماتما ساکشات توهان جي سامهون اچي بيهندو. پلس هن هڪڙي تمام بهترين ۽ تمام هڪ سکيا دائڪ ڳالهه چئي ته هر انسان کي پاڻ تائين صرف جيئڻ نه گهرجي، ٻين جي لاء به جيئڻ سکو، انهن جي مدد ڪيو، انهن جي پرگهور لهو، دين دکين کي توهان ڌيان ڏيو، توهان کان جيڪي گهٽ قسمت وارا آهن انهن جي طرف توهان جو وڌيڪ ڌيان هئڻ گهرجي، انهن جي طرف مدد وڌايو. پر مدد ڪرڻ وقت اهو نه سوچو ته توهان انهن جو مقدر ٺاهي رهيا آهيو، پر يقيناً هو توهان جي تقدير ۾ روشني وجهن ٿا پيا، اها تقدير توهان جي روشن ڪن ٿا. ان ڪري جڏهن به توهان پرڀو پرماتما جي اڳيان جهڪي ڪري پرارٿنا ڪيو ته پنهنجي لاء ڪڏهن به توهان دعائون نه گهرجو، ڇاڪاڻ جن جي توهان دين دکين ۽ ستايلن جي شيوا ڪئي آهي، انهن جي پرگهور لڌي آهي، انهن جو خيال رکيو آهي، انهن جون دعائون توهان جي لاء رنگ آڻي ڇڏينديون. سو دادا جا جيڪي ويچار ها، اهي اهڙا ها، مون دادا کان پڇيو، دادا جيئن ڪورٽ ۾ وڃڻ وارو، ڪورٽ ۾ پهچڻ وارو هر انسان گنهگار نه هوندو آهي. فوج ۾ ڀرتي ٿيندڙ هر سپاهي جيڪو آهي پهلوان نه هوندو آهي يا بهادر نه هوندو آهي. ڇا مندر ۾ اچڻ وارو هر انسان پوڄا ڀاونا سان اچي ٿو؟ دادا چيو، پوڄا ڀاونا سان نه اچي، پر يقيناً ان پوتر آستان تي، ان مندر ۾، ان گهر ۾ ناستڪ به آستڪ ٿي پوندو. مون چيو، دادا، هيء جيڪا برائي آ، اها برائي ته صدين کان هلندي ٿي اچي. ڪيئي سنت، مهاتما، درويش ڪوشش ڪئي ان برائيء کي هٽائڻ لاء، پر اڄ به برائي قائم آهي. دادا چيو، اها برائي ناهي، اهو هڪ پاڇو آ. اهو برائيء جو جيڪو انڌيرو آهي، اهو روشنيء جي غير حاضريء ۾ توهان کي نظر اچي ٿو پيو. اڄ جيڪڏهن هڪڙو گهر سئو سالن کان بند پيو هجي ۽ توهان اچانڪ وڃي اتي هڪڙي تيلي ٻاريندا ته روشني ٿي ويندي ۽ اهو انڌيرو ڀڄي ويندو. توهان کي ائين نه چوندو حجت سان ته مان سئو سالن کان هن گهر ۾ رهيو پيو آهيان، مون کي ڪجهه وقت ڏي مون کي سنڀالڻ لاء. ڇاڪاڻ ته اها روشني آهي، ان جي غيرحاضريء جو هو پاشو آهي، تنهنڪري جڏهن توهان جي اندر ۾ توهان جي جاڳرتا ٿيندي، ان سائينء جي روشني ملندي ته اهي سڀ برايون پنهنجو پاڻ ختم ٿي وينديون. ته منهنجي چوڻ جو مطلب آهي ته دادا جي هر هڪ گفتگو ۾، هر هڪ لفظ ۾، هر هڪ شبد ۾، هڪ الفاظ ۾ جيڪا معنيٰ هئي اها موتين جي هئي. لاسٽ ۾ مون دادا کان ائين ته گهڻو سلسلو آهي وڏو پر مان دادا کان هڪڙو سنڌين جي باري ۾ به سوال پڇيو. مون چيو دادا سنڌي ٻوليء جو آئينده تان ڇا ٿا سمجهو پيا؟ دادا چيو رام اسان ڳڻپ جي حساب سان سنڌي گهٽ آهيون. اسان جي جاتي گهٽ آهي ڳڻپ جي حساب سان ۽ اسان پنهنجي زمين ڪونهي جنهن کي اسين پنهنجو چئي سگهون. اسان وٽ جيڪڏهن پنهنجو ڪجهه آهي اهو آهي اسان جي مٺڙي زبان، اسان جي پنهنجي ٻولي. ان ڪري اسان کي پنهنجي ٻولي نه صرف لکڻ پڙهڻ اچڻ گهرجي، ڳالهائڻ ته آهي ئي آهي پر جيڪڏهن مجبوريء ۾ توهان لکي پڙهي نٿا سگهو يا توهان کي ساڌن ناهن ته توهان گهٽ ۾ گهٽ پنهنجي ٻارن سان يا جتي سنڌي ڀائر ڀينر ملن سنڌيء ۾ ڳالهايو ڇاڪاڻ ته سنڌي ٻولي ۽ سنڌي ساهت جي اسان وڃايوسين ته اسان پنهنجي جڙن کان پٽجي وينداسين ته منهنجا دوستو مان ان شخصيت کي بار بار نوان ٿو جن اهي شڪشائون مون کي ڏنيون ۽ سنڌيت جي شيوا لاء مون کي اڳيان ڪيو. مان اڄ به ائين ڀائيندو آهيان ته دادا اسان جي وچ ۾ آهي. دادا کي جڏهن اسان پڪارينداسين اسان وٽ اچي ويندو. صرف اسان کي دير آهي منهنجا دوستو ته اکيون بند ڪري سچي دل سان چئون ڌيان ڌر ڪي بولو ڌيان ڪري چئو دادا شام دادا شام اسان جي اڳيان اچي بيهندو اسان جا دک دور ڪندو. مهرباني ڪاجل جي مون کي توهان ڳالهائڻ انڀو گهڻئي آهن پر مون پوء جي. نه پر توهان تمام سٺي ڳالهه اسان سڀني کي ٻڌائي thanڪ يو رام انڪل توهان جا ٿورائتا آهيون thank you سو مچ دادا شام دادا شام. دادا شام دادا شام.